Temaşvanê hêja, bînerê xweştevî, bînerê xweşewîst, wan xêr û silamet hatin xelekeke nû ya tenduristî ser kanala Rojava TV. Weke hûn dizanin her roja pêncşembê dem sê piştî nîvro xeleke me zindî heye li ser mijareke tenduristî em guftûgo dikin bi dixtorkî pîsor re. Xeleka me zindî ye hûn karin tevlî me bin pirsê xwe jî kê bikin yan beşdar bibin ser mobaylê û WhatsAppê jî 0992 197 323 0992 197 323 Her wiha temaşevanê êj dervê welat jî me çopîn karin koda Sûrî lê zêde bikin 00 963 992 197 323 Li ser nêtê û ser Facebookê jî Rojava TV dot net û li ser YouTubeê heye zindî û heye tomarkirî Rojava TV Rojava TV dubare Rojava TV Rojava TV ser YouTubeê. Îro mijara mijareke girîng e mixabin va va pêlê tarîke biçikî û dît hinekî şer çêbû li wê dê welatê me hinekî derbel me ketin ji dijmina. Em ê ser alîkariya nexweşa û alîkariya birîndara bikin ji cihê bûyerê û heta me bigihên nexweşxane û heta doktorê pispor werine pêva. Xeleka me îro ser wira ser alîkariya pêşî di şer de. Weke dibêjin el-isafat el-ewweliye fi tawar el-hurub. Bi îngilîzî dibêjin de war injuries. Rêxistina Cîhanî ya Tenduristî dibêje sala 2023 mixabin heta niha hê sal xilas nebû çend roj jê maye 280 hezar kes jiyana xwe ji dest da di şer de şerê di va welatê cîhanê hemûka de. Di nav wa de 900 hezar jî kî birîndar heye. Yani ji nexweşiyê dinyayê hemûkî bêhtir de şer de hinekî birîndar û ê jiyana xwe ji dest din bêhtir hene. Em ê vê çikaneke vê mijaranekê guftugo bikin Doktor Jîr Ehmed Ebdezîz re pîsporê neştergeriya giştî ye. Karê xwe li bajarê Qamşo dike li nexweşxaneyê ê giştî û ê taybetî jî ke ji sala 2020 ve borda Sûrî pêre ye. Doktor Jîr bi xêr û selamet hatîn. Sağ ol Doktor Ridwan. Çawa tu baş î? Tu baş inşallah. Tu em nakê wilo mijareke gelkên xemgîn e mirov dibîne û tu şer de bêhtir ji nexweşiya xelk jiyana xwe ji dest didin û şehîd çêdibin û birîndar çêdibin. Dixwazin vê xelekarekê taybetî ji bo milet giştî jî ji bo temaşevanê jî kê ji bo nexweşa xilas bikin ji cihê bûyerê birîndara wan neke alîkariya wan bikin nû jiyana xwe ji dest nedin û wan rehet bikin xêr. نعم. أنا أول شيء قلت قلت دكتور رضوان صار 2023 280 هزار کەس وفات بوون لأسباب ناتجة عن حروب يعني و900 هزار بريندار رقم مثلا صراحة يعني گشتی جخاز جێ شەر وایە. وبشكل عام احصائيات عالم تبين انه ما بين الاعمار يعني اعمار من 1 ل 40 سنة، فالسبب الاساسي للوفاه العالم شيء هو بشكل عام رضوضه، ومن ضمن الرضوضه اجا يعني قەزا و شەر يعني قەزا و شەر بێتر نەخۆشی خەڵک. نعم. ده طب الحروب ده او طب الطوارئ مش مشكلنا اساسي هن نوجه وقتها، فلنفترض زيات دبن وەک مثلا حادثە سەیارەیە بێ یان کەتن بێ ji cîkî bilind وشا یان نەخۆشێک جەم دە یان دنێ خوش یان سێ نەخۆش كحد اقصى. بس مشكلة طب الحروب ده انه اول شيء عدده خەلکێ گەلەکن وبالتالي مشكلات جەمتە هەیە فەرز فەرزا نەخۆشاتێ چاوا بکە کی ئەولەوی ژێڕێ بێتر ji غێری خوا انه اسعافات اساسي ممكن خلال ثواني فرق بکە پێرە کی فەرزتر ji غێری خوا انه تڤان تشتاژێر بقدمینم عادد وا مجرد بشح الموارد، يعني بالاساس انت حالة حربيه، فبالتالي امكاني سواء موارد تاني بشري، امكانيات كادر تاني اسعافي، مدى تجهيزها وان جاهزيان مشافي انت استقبالها فان خوشاره زاد درمان الى ما هنالك. هم فبرة شيتين درباز من بكي تقصيري شيب يعني. نعم، فاف مشاكل الاساسية طب الحروب ده ك بالنسبة مروت شي خلكي اجا نصحيني تعامل بفان شارت كان اول شيء خالد چه صدمه مرنين بهتر د قضا ده دو تقيني واده د صدمه سرکه د انسان د تقيني کې د جنا خوش تشي گو سرکش به کار الکراوي. انا عادة دكتور اسباب قد هلنا خوش وفاه ببه ام دقسمين انج اسبابنا صدمنا دهلنا خوش وفاه ببه خلال ساعات كده، يعني لحظة شرشب او انفجار شب او يعني جوي لحظة حياة ساعات كي سده من ويني خاص هنا جي ساعتها اول حياة اسيا سده من ويني خاص هنا جي بشتي ساعتها سيا سده من ويني خاص هنا دوره خلكي وكادر اسعافي ساعتها اول دته. ف. Ev saeta ewil teqrîben her sed ji esbabê wefiyata 55 şexs di saeta ewil de dimirin. Fe çi qeysî kadire îsafî û çi qeysî xelk alîkariyê dikin zû vî nexweşî bigihînin misteşfê çi qeysî tê vê nisbê daxil hed edna. فعادة أسباب قتيلن د لحظة انفجار نخوش وفاة به هي يا إما إصابات مباشرة جدل أو إصابات عصبي مباشر جمجيرة أو إصابات جرهة مزن أبهر أو أجوف. يعني عادة أف أسباب قتيلن نخوش لحظة بمرة وفاة به. جي أسباب جمرو كاري. وكي زحمتك وقت خلاص كي بس إيدي حمو كاري خلاص كي ودي. وكي ده جالك أسباب هنك مرو كاري آلي كاريانا خوش بك حياة موينا بجينا مستشفى إجا كادري تاني طبي أو دكتور كاري خبكن تشتي دسبيك رابونه بكملين يعني. تو قالك جوان كتير خو كان جهة بوير بخو جهة تقيني. يعني أول جيكي هيا إنه يك نزيكي جهة تقيني بيك بشكي دور بي جان هجي جهة دور جيكي وتشن بارشي جان جهة تقيني بخو. نعم أنا عادة دربا نكي زحمة ترى. أنا عادة لحظات أول ده تقيني ده هلع هي خلق ده ترسن خلق نزعن بيشاوا بكن مسألة عبارة عن لحظات قلك من عبارة عن ثواني. فمهم خلال فان ثواني بتشوك ده مرو ناس بك بمرو شبكة. طبعا أف جد أف جدول هان جمر دشرحين بأسباب صدمات أو أسباب ازيات حتى دجا تقينات شيء. فازيات أولي هي ازيات ناتجة عن صدمة صوتي انفجاري صدمة تقيناها باب تقينه جبا. الثانوي هي ازيات ناتجة عن شظايا الانفجار كيفن لاشن مرودة. ازيات الثالثة هي ازيات ناتجة عن ارتطام إجا وقتها اف موجه اف موجابا وتف شظايا مرو بكها بعرضه. ازيات شارا هنا عبارة عن حروق شوات دي لحظة انفجاري. تورن ها تقنيك شي بو درجادا شتي خوستنش خلكي عادي الجهة بويري وال دورا بويري وأنا. نعم أنا أول شيء جو يعني اف اي جوجل كي برندار كيم بن أنا أول شيء جيجي خطر لي يفترض خلق تجمعات تشنكن يعني. فإذا كز جيجي خطر لي وجيجي تجمعات خلقي لي مرو دروان كذا اد دوا طلب النجدة أو الطوارئ أو كسي جمعني في موضوع. سواء هيفا صورة بك هيفا صورة إيه بربرسيارة بك. نعم إسعاف بطوارئ بإطفاء ب أفانا آد دوا دوري أي تشت ممكن جاري كده بفجره أو احتمالي إنه جاري كده بفجره. آد خانيين ممكن بكيفن مرو ديروان بكيفن. آد بسمح إنش كادر إسعافي وقتها قد بقى وقتها بقى كاري خوا إنه أو كادر تاني إسعافي بخوا كاري خوا بك. آد توصيات وتوجيهات كادري طوارئ سواء شرطة بإسعاف بإطفاء يا ولا كاري إيش بنيان بشد توجيهات وان أو توصيات مرو التزام. نعم. أو شكل مخام جمل ملتمة هي تبتي تقنيك تشد عم تشيلو كوم دين. يعني أبنائك تشيلها جوانا نعم طبعا أفتشت أول شيء طالما مكان جيجا انفجار لشبوي مهددة إنه جاري كده انفجار السبب ما شبب ممكن حياة قنيناك غازبة أو أي تشت ممكن جاري كده بفجر. آد دواء أف تجمعات ناهل بالأساس كادريتني إسعافي كاري خبكة ب كسن موجود ساحة دي أول جار ده آلي كاري. مسكي بيسبور الكاري الكاري بك أو تبى كاري ما. نعم. تون هم إن استر أمي خالب خانشكن تقنيك تشيبو بيارك تشيبو اي ودي كوكاربو خلاص خلاص أمي شو شنو يعني تشي قافي وكوتي ا بي سي هنا. نعم كاربنا هرن الكاري كنا كنا خلاص كنا جهة اجرو جهة تقنية وام الكاري كنا مجانا كنا كي باريس. نقطة أساسية الموضوع ده إنه بأكد إنه جيجة لي كاردك آمن به أو على الأقل كسي قد خطر دت وأنا بكشينه قدر فكي خطر ليتنا جهة ترصيد جهة ترصيد يعني يا اما جيجة لي كاردك ايش كادر اسعافي آمن به بحيث تخلك انه نعرضنا ازيتها او كسي قد وين منطقة خطر دت وأنا بكشينه جيكي آمن. افا اول اد دوا نقطة اساسية هي طلب النجده. تبكسي يجمعني بموضوع بشتغل بهيفا صور باطفاء بنجده خطوات ده چنابن دفي كس تنه نكاره. Alîkariya. Xwe ket vê her di xalê sereke nû hej hebin cih ewle bo te jî ket kare bike. Ya du kesê li wir tu ya jûr derxî. Naam. A di heye wek me got ferz el musabîn. Meriv kare bi iştegalîkê tenê newan nexweşa bisennifîne sê esnaf. Kesê ku wefat bûn, kesê ke îsabatê wan xetîr in, kesê ke îsabatê wan sivik in. Meriv kar ji war bêje meselen ya cema'a hemd li selamê kesê ku kare rabe were bi aliyê min de bera bê. Bi mujered ma ev kesê birîndar ku karî bi rabe ser xwe û bê bi aliyê te de Fe ev kes îbara an îsabatî îsabatên xefîf in, van kesa meriv kare wa bihêle dûr e. Dimîne du qisim ji xelkê, kesê ku wefat bûne, kesê ku nikarin rabin ser xwe, ewlewiya me esasî heye kesên ku nikarin rabin ser xwe ew bên qewsên îsabatê wan xetîr in. Ew ewlewiya me ye. Ew divê destpêkê de meriv alîkariya wan bike berî kesin din. Ê got wê karibe derkeve ê şehîd keve diçe. Ê got birîna sivik bê şa karibe derkeve û dikarê nekê bihêlê piştre dereng tu nekê dereng. Ê karê gi ser nigê xwe rabe. Ê nikarin derkevin. Em ê çawa derxin jî yani çi çi alîkariyekê wa derxê. Tamam. Ve gotî yani guhestina nexweş ve gotî neqle merîd bi zimanê erebî. Ana ewel şî Me got nexweş nikare rabe ser xwe. Fe a dua nexweş ne nexweşekî sarig hatî cem عيادê Asya tu متوقع أي نوع من الإصابات الجمع ممكن أفي هان شکناندن جموی هبن ممكن نزيف جم هبن ممكن سنگاوي أو دليت عدلي هاتبه تمام فإذا خطوات محدد هنا خلال حوالي 30 ثانية مرو Ev nexweşê han dideminîne ino tiştê ez karîm jer bikim ez jer dikim. Xitwa ewil û esasî di mewdûa de هو ez biekîdim ino riya hewê a hewa şegal ew selamet terîq tenefusî ew ala el-eqel murûr hewa heye. Ji ber ku ey xetewak laheq ez bikim bêge ev rê şegal be bêge hewa herû bê فهي غير مجدي او قيمتها خو نادي فخطوه اساسي اذا انت باكد انه نخوش Di nefise hewa dirû tê. Bi sê tişta bi nerînê û bi îhsas, bi lemes û bi guh. Fe ez ê guhê xwe deynim ser bêvlana xweş û bi nerînê ez ê binerim el sêngayî binerim ge sêngayî dirû tê û bi cereyan li hewa di bêvla wê ew dibîre. Tije bek doke vî dîmenanek tije tije nexweş be kedê teqeze nû hilmayî çêtê. Naam. Heke hilm neçêne divê te riya hilmê vekê bin nemreyek. Ew ji xwe bi îngilîzî bêjin A êrû herfa Taban. Ew tîpa A ya. Taban di vir de divê merov bêje ino ji îsabatê esasî ê ku dihêle nexweş wefat bibe di xilal sea sal saeta ewil de ji îsabê heye eziyatê nîxa şewkî ew el-amûd el-reqebî. Lizalik ey nexweş nikarî bi rabe ser xwe divê ewel xetwe ti amûd feqerî ew amûd reqebî bi ey qit'e di saha di mekan de ya ema Tapekê yan şaşekê têxi bin qirka wî de biheys heger biheys heger şkenandin ew îhtîmal hebe şkenandin hebe di qirka wî de fe te ew şkenandin te hîmayet kirî biheys nerû neyê. Ji ber ku xetewatê de xetewatin tu muterr tu nexweş pê biherikîne fe ey şek hebe di şkenandinê te ekîd tê weda nexweş pîstir bike. Fe îzen ewel xetwe هي انه تي بضمن انه تشكناندن او على الاقل تا قركاوينا تسنداندي تشتكسي راست تو درخست. عادة دوا مرو دفي فتك دفي فتك بأكد انه هوا دروته جبر جاري يا اما خوين هي دهندري دف او بفلاوي بحيث ناهي هوا يعني هنك زماني خود بالعينن يا هنك جي شكناندن كسور متعددة فكت هي بحيث نما تسمحين حركات هوا هرون وبين فإذا خطوة أول تسري نافا قرين باشتا تي تشناوي داخل بني فكي بحيث جت ريا هوا بأكد على الأقل تجويفها فموي وأنفيده إنه شغال. تشتكيك بخي دافيد جبوي دافينا يقرتن هلمي هاري وني؟ اير طبعا دفي لحظه مرون ما نصحني خلكي انه تليكا اخوتي خن دفي وانش برجو انا احتمال نخش يتعرض لنوبات صرع فبالتالي دف دستيك فعلى الاقل يا اما طب او شاش قطعه قماش ملوت خناف دراني بحيث انه على الاقل ريفا قريب منه طبعا اف حركه صح انه تبقى حرض زوايا طبعا المسعف هو ورا المريض مش نخوشه بحيث بحرضو شيء نابقره دفي نافك وقو اف حركه صح. Ew hereka de diwa ge mero bi ekê de ino riya tenefusî şegal. Tu xwe xutê hilmayînekî her were ne hewceyî û gotî ev CPR jê çêkin hewce hilmaya. Ev xitwa esasî ye temam ev xitwa esasî di îsafê de berî wêna çênabe de tiştekî bike a de diwa wext gelekî naxwe yanî ev mewdû îbara an giş feqet eşer sewanî ne zêdetir te tedeminan ino hewa dirûtê wek me got bi çava bi nerînê bi herekata singayî ne dirûtên bi ihsas bi desta li ber devî nage hewa dirûtê ya na. Turcî ew ji xwe nîşa ew xwe jî nîşaneke taybet e ev însan yanekê wê jiyaneyî baş bixtê himayînekê ji ber xwe çiwtî. Çawa dibe? Dibê jî nîşaneke baş wek dibêjî elemeteke nû ev însan yanekê prognosîs inzarî baş e yanî. Te ji xitwa elel eqel xitwa ewil te încaz kir tedeminan tê here xitwa di dua. Tu navê jî gava dua piştî te hîdê nû hilmayînekê çiwtê heke ya dil ew yekê şawkê nû fedlînekê. خطوة أول هو ما قلت جهاز تنفسي خطوة دوا دلي ليت كفيانا تمام لأنه جبرجو ممكن يهن نفسها تستين لدلينا أو بالحد الأدنى أو بيعطيك علامة إنذارية يعني إنذار دلتا إنه دلي فينا ممكن بسك يعني دليت خي بس بكي كيم تمام يعني تمام فإذا مرو نبضة وي دستينة نبضة كي عادة مرو شريانة كي مزن دستينة اللي هو شريان سباتي دوري تفاحة آدم دوري ويناب سنتيم كي قال شبه وراسته مرو دتلي قاداتي نبر. تمام او رهي حري سهل مرو بقى صحة خطر ده. بمجرد نبض كيمي سهيبة سي ضربة دقيقة يعني حرد ثانية جارك تني ليتكفي فاف شخص بحاجتي انعاشه خطوات انعاشه. هذا دي تخرجي كي اختك دي كيمي سهجارية دي تاريخ عليها. طالما عدد ضربات دل سي ضربات دقة كده او ضربات حرد ثانية فاف شخص بحاجتي انعاشه طبعا. تون بجهام انا يا سي بي ار يعني عاش نعم. او تشاب كنا ديك بسبور بيقولهم كان ملت حمكي هيني ويبكن. تمام. انا عادة نخوش بحاجتي دي شخصا انعاش يفضل بانه دي شخص زحمة بينه. هي كتنا جير قلق زحمته انه انعاش تشيك دفي كيماني دي شخص بيرابن. شخص اول ضد سرسنجة طبعا عمليك نسهلة عمليك مجهدة متعبة شكسي كاردكة ف وإيد دوا نفسه دد نخوش هفدو ناف هفرد بدلين حياة طاقمة إسعافة بقي منطقة. طبعا ملاحظة أساسي إنه طالما دلينا لنا كذا دفيت انعاش انهاء نكه بردوام حتى جو ايه حياج كادري ايه هواري وري. نعم حياج كادري اسعافي به. طبعا خطوات اجا سي بي ار او انعاش قلبي رئوي مرود ضغطي نسر آلية شبه انما سر عظم القص سر حسويني في حسويني دبيسينغ سر حسويني في نلجه دل بخويا. نعم سر حسويني في حردو دستا مرو احولو كاردك تمام وقوتها خوشي دافي سر سنغاينا دستمني حي بني ذكري. دستمني سنغاي بشكي ولا غمناكي اختي بارسوني بشكي. حالات ولور صراحة اولويامي انه بشكي يا نشكي ممكن انه ضلعك او ددو او حساسه بفي عمليه بشكن. چند سنت تقريبا كيقولوا بجدين بخارده چند سنتيم؟ 5 سنتيم. 5 سنتيم هل خارده وردين. 5 سنتيم يعني دناف هستيه قصده بري قلت بضغطين وبشتي بضغطين دفي 5 سنتيم. شو بيه هاتبي؟ حدك ما ظنن هر كس كاربكي بس صراحة هو الوقت الإجراء الذي يسمح أنه نخشته تيجي خلاص كيف أكيد. فطالما أف أولويامي إنه تنخش مرني خلاص كيف فوكيد تشتن ضد بن ثانويات شمرون. تو چند جرات هذا قصدك چند جرات دقيقة كده كوركي؟ أيضا أف طريقات ضغطه يفضل طبعا نخش اول شيء سر سطح يشكب يعني طبعا سر باش تاخذ ريش قريبه سر سطح كي قاسي اكيد جبو قوتها ضربه نار يعني هر ازنا ضغط من نخش بمر دوشكي بشنابي اري تشتكي وك عرضيبه قوتها خوك شي زبا سرسنجاينا حركه نجبر حركة مفصلية كتفه يعني دسم وراسبه وزيك ما يعني برد نو طويني دفي افغان نطو عادة مرو سيش جاري ضغطينا مقابل كسي جمر آلي كاردك هوا تاخذ فيد دجاري حر سيه ضغطة دجاري هوا سجل فشار سرسنجاي وجارك ما خدينا. طبعا عدد الضربات جاز يفترض بسرعتها دبلي سرعتها دلبه يعني مثلا انسان طبيعي دلي فلنفترض شيست جاري. Lê dixe fe ê min zê bi muedel 120 carî fe ez ê sîh derbî di xilala rubik deqê xilal 15 deqa 15 sanî îzen sîh derbe di xilala 15 sanî yani ê Google bike wexte het vê ke dijî arî bike yani tamam kesek mir alîkar piştî ez sîh derbe xelas wê di nefesa bide dûre ge ez teebîm em karin îca edwarê xwe bibedilînin ge ew kes bê şûna me û ez hem şûna wî. Tu wilo nasekên heta ku ê karmendê tunduristî werin. Nam. Yani ê got wê wê biryar ev kes jiyana xwe dişte dan ew ê kadir karmendê ê tunduristî ye. Nam. Ê got alîkarî dike naseknê. Nam. Tu name êne ya ya du heka ew nexweş mesela cihên deverên wî birîndar bin xwîn jî werin yani rana xwînê ê mezin çirahana. طبعا اذا اف خطوات me gotin هي ال ABC ji her piştî me nexweş ferizandin kesê ginikar rabe her kesê ginikar rabe ev خطوات A B C جوار pêwîst e جوار lazim e. زائد اف خطوات في حال قدري نالت كفي زدي سي ثاني دفي نخو يعني هر نخش جمرة عبارة عن فقط سي ثانية از أكيد انه اف نخش على الأقل أنا أموري نا باشن از هم نخوش بدوده تمام پشتی ما اف خطوات ضمن عندن A B C اجا از نخوش بكشفينم از لسدمنا دبگرم قد هيلا اف نخوش وفات ببه. نا تو نایا بری نوده بش بری خوینانه یا شواطی او چاو جرکی جه شواطی وانا کی. مرو چاوا يعني الكاري ايغو شوطي يعني. اكيد مرو بطفين مرو وينا دوري جيج شوات لي هي دوري اي مواد قابل للانفجار مره ثانيه هذا اف چ قيسي مرو نزيك افي بك و افا فاتر نا افا جمدي ونا افا گرم ونا اي تش تشبه افي يعني عادة نخوشتي صراحة اشكال مختلفه يا درمانه يا قهوه يا بس افا نحو درمان تشكي هنجي معجونات نادم زاشت دين هو افا حنفيه بفاتر بنفس حرارة غرفة كيماني 15 دقيقة. دقيقة سر رشيني يعني. 15 دقيقة متواصل حياة بجي إسعافي ها طبعا ايجاد فرد تدي مرو اف حلقات بس مرو شواتي ايجاد قسمين حروق درجايكي حروق درجات دوا جاكي ما خلك باش خرج بس مش بوي نخش تي اگر طفيني تي افيلكي قالكي بس جبوي قولي حلمي وانا كي شعبي ما قال لك درجة ولد اسيا طبعا اسيا معناها انه الجلد قشوي فدفي دائما نخوش مضمد به يعني قدر الامكان قاس قريبم في برينه بضمضينم و کاریام گلگی. دور شو تشك باقي بيل بيتشي اي تش باقي نشط او شاشه ايغو استرال باقي حياق بيجي اسعاف شرشفك بيتشي بيتشي دبي نعم. تون همين هكا مواد هكا او ايه كيميائي بالماترياليك بكيميائيها بنجي شاطي ده حروق كيميائي انا حروق كيميائي عاده وك بين قوسين اسيد او اي تشده كويردرن يعني نوك حروق متفجر او اجر بشكل سطحي درن يعني مساحتها وانفرن لكن حروق كيماوي كوير درن نفسها مبدأ حرق او شوانتنا شوات اجر دفيت دين بر افي كيماني 15 دقه حياجه بجيجة اسعافي ديسا كي افا فاتر نا اي تشتكي دي نا افا جمدي نا اي مادة ده طبعا دي منستر اختي دورك بريندار بخوين جوري راي خاصة راي مظن نوك كما اخي وادرا او شيء الكاريا يا سركيا بيش طبعا الاجاء النزوف نزوف سببك من اسباب طبعا وفياتها الجور شكل الوعاء اللي انصاب يعني بشيء راي مظن خاص مظن بتر مترسيا والجور بالكدري بريندار بون يان دست يان نق يان جزع او سنك او زكينه عاده د اطراف هذا مرو بري بريني دقره باي امجاد تورنيكا او اي تشت ضاغط او مطاطكه بحيث او بضغط سر بريني بخوا بحيث ما خنجبه فاذا نزول نزول خون برهنه او شريان قاعد دجانك او ناكي يقول جن خوين تعبت بحجقين عاده شريان خوينا وان خرطه ونتم بشكل مستمر انما وك قذفات يعني تي وتسكن تي وتسكن تمام فاف صراحه خطير ترنج نزوفه وريدي ففقط المطلوب انه تدست خذين سر ب يام بشاشه يام باي تشت موجود شاناك قطعاك موجود للساحه او بقطعاك تشك. Te biteqitîne ser wêna û te biteqitîne berî birînê bi heys ki kemiya xwînê nazif dikêm bike. Tu divê girêdî heta xwîn bisekine yani. Mesela ki li vir xwîn çêbû li vir bigirgidî. Tu divê divê ser nivîsek filan xwitî min girêda ji bo ku ne nebê dereng jî kê vekin. Ana wek me got etrafa de dest û niga de tikare berî wê nagirê de lê di seng û zik de tu nikare vê karî bike. Belkî şakê tu ew nekî mesela. Bes çikî dext kes. Bes dext. Dext cêge ser xwîn jê de. Yani birîna zik de wa dijî ku xwîn jê tê çik dên ser û ji dênê. Bes dext. Dext desta. Taban birînê zik û sengê bi hacetî dextek nisbiyen xurtina ji nizûfê Heta nexweş bigihê nexweşxanê wan nekî. Heya geyê xwîn bisekine. Tu nakî heka yani çareserî ki nîne û neklûdê bidrû wan nekî heka ekî tey ekî pîspor bî cihê bûyerê degim. Wara bigire agim. Dûr diçîne ev dû herên nexweşxanê. Tu nav nakî heka Duê kirîkê dijî kê hinek ji war lazim nabên û sirûma bi nava şikir. طبعا درودن چنا دكتور ji ber ku birîn ممكن اول شيء بالاساس انه برينا تنا سطحي به يعني خوينا قتي نسر حساب الجلد به انما خوينك كويرتر به فاف برين بحاجته استقصائي دكتور ليبنر جهندرد بت اصابات هاني بري گجدر ود شيء. هناك او تورنيكت او هناك او بنكê ku dijdên weke me شكل شكل تورنيكي فاياي او اي رباط ضغط طبعا فايا نه متوفر الساحه قتقيني لكن نفسها مبدأ انه اي قطعه قماش او مطاط بحيث اي سخونيه بسكنين طبعا بالاضافه ضغط. امناك تشتكي يعني يا سك اجر يعني هكا دفرن دي بد روا ده بد دف ده بي خوين خوين انا عادة خوينا قد هندري دف ده اول شيء دجلطه فبالتالي شونو هاتنا هوا. او مدرسيس تشيد بشكل. نعم فدفيز وينات درخم سواء بدستاب او بقطعة قماش به بحيث وقت ما جو اواش خطوات جا اساسي بونش خطوات ايبون انه زريا هو تشاوا فكم ف وقت ما جو هنك خلق هنك زماني خد بلعين فمهم انه بس زماني نا بدفشين مش درفده او قطعاك قماش او طب ستيخ ناف دراني بحيث قدفينا فكري بينه زاد اي تشت قد هندر دهبن سواء شكناندن هنك جي دران تين خل عندن او اي سامي اجنبي او خوين وك ماجو بحيث جي ازرع فكم. تو ناد احساس كان نكر شكاندن او ايش كسيق وش كستن بيرشد او تشاو منك وهزن جي ومش كاريا قشتي يا بيش جيرب. انا اشكناندن يا اما مجرد بكسور مغلقه او كسور مفتوحه، كسور مفتوحه هي انه الطرف اشكناندن در كتبش درب. بيجي كسور كتبش درب شرم خلاص. كسور المغلقة هي انه طرفين در نكتيش دربة لمروش هوا ناصدك انه هي انه شكل طرف شكل دست او شكل نج هاتي شوهاندن او نما كارت دست خو او نج خو بلاقينا. دفان حالات اهم خطوة انه زفي شكلاندنه بثبتين بحيث جبرجو طبعا طرف شكلاندنه وقت درزيانه جي خونش فجنت جي خدا بن او حربن يعني هر وبين حياة قلنا خوش از وينا بنقلين بقى اسعافي ممكن از ازياتنا ادش فخطوه اساسي انه زوينا بثبت يعني باي قطعه طب اي تشت موجود بالمنطقه ده انه زائد بقطعه قماش جاز حيسوي ايش كان عندنا بثبتين. تو هذا يعني بس صار زمان انه هناك اوش هكا بيجانك بلكي راي خويني بشرين يعني راي ايه ميجي راي عصبا بخن. طبعا. ترد ايه قر ايه بشتي شاكن ايه بحسن هاي سكوري وبشتي واكر او تشوكي و وهذا جيب غيري. شكناندن طبعا يا اما او شكناندن واضح يا اما او شكناندن نو واضح. كيجي او شكناندن واضح وقتها قلنا خوش نما قريبة نجي خو بلقينا او دستي خو نجي خو نما قريب بلقينا حسب مستوى شكن عندنا وقتها شكن عندنا هبت قرقاي كده فنما قارد دستي خو نجي خو غالبا بحركينا او قد بشتا ويدو بنيده نكار نجي خو ثاني بحركينا. طبعا من المهم افيهان ابنا خوش سر سطحك قاسي به نسر سفنجك سر دريكي سر قطك دبي آد دوا ازوينا بثبتينم بريق ازوينا بنقلينم يعني وقت بحيث وقت ازوينا بنقلينم بين نقلاندن كقطعاك يعني سي شار حب آلي كاريا هف بكن بنفسها قطعي بنفسها وضعياق او لي ازوينا دينم سر تخت نقال نه انه والله ازوينا دينم سر بشتا اخو او ازراجه مشابو وازوينا دينم سر نقالي طب في حركه ممكن ازياتنا دتشيك او. درزك هبت بكشكناندن الى ما هنالك فخطوه اساسي انه اف نخوش بنفس وضعيه نفس وضعيه ل سێ چوار حب ئالیکاریا هەبکن بنفس وضعيه وینا بنقلن سر تخت. توجی ما تو گور گوتی گور گوتن اف خالالکی نو هستان خوش یک اول گمان کی همون خوش تر چکیش بنا يعني حسب كانوا حمو شكستن هيا هكاك نزان بي. صراحة پرچک هیچ کو نکه بکوزی. ئەزیات گەلێک چێ دەبن بەس ji نقلا نەخۆش حیاگە بگێ نەخۆشخانە وەناکە. نعم. تون تگو بحثا تگو او دورش شکستی یکی جرا ثبتين يعني او شيء شو بشي طريقه ولا يعني حنشطك بيسبور بي؟ نعم. مك مك خطوة أساسي إنه دفيت ويش كان عندنا بثبتيني بأي قطعة متوفر الجي تقيني. وقت ف... أولي حكاية أولي نسبت احتمال الرأي خوني تكاري طبكي وك جو خوياني صورة استعمال بك بحيث إنه طبعا وچا مرور خوياني بأنه شكستي وك ما جو إنه شكلي يا أما شكلي طرف شكل دست ومشوه به خوياني إنه نا نا وك بري يانجي قلنا كاره پشتیش کناندن بحركي يعني هجرش کناندن فرده هبه فاذا ما كارم تليك اخوا بحركاك سوي بحركي فاذا دفين نقطه مهم جلكي او حتى مجرد انه الشكل جم هبه انه شكنادن هي نغلط انه زوي طرفي او وي تشتي بسبتين بريقزنا خوش بنقلين. تو اشك هكش كسني فكري بن افيغو بيجك جي حصول كيفش دربه او تشي تشي تبع جوار لازم. انا وقتها دربه فدتش هنا نزف جي هي افيك وادد وا شكناندن جي هي واسيا طرف شكناندن بخوا يلي وك ما جو ايد هندرد ماي بيكون يك جدرفه يك هندرد ايد هندرد ماي ديساكي خطر هي انه تشناد بجرحين وخاصه رهنا يعني فدفان كساد اول شيء بري برينه دفيز تورنيكي دقنم او مطاطا كي بحيث كسخونه بسكنينم ادوا هجر امكاني هبق او قطعاش درفه فجرين هندر بحركاكي بس انه طرف بكشين مش درفه. ممكن راسك كاربي راسك راسك فجرين المحور السابق يعني انه تشاو ابو ودقاد في حال نكاريبه بنفس وضعية قلي بسبتين سر صفيحاك طب طبكي يعني طبكي جاس طرف كامل نق او دست كامل دين مسر وكامل بسبتين بنفس وضعية هاك بقى صافي. تنامين جمعين زيانه گوچه دنج کتناج بانی دا یا تشم سرکی دا بکوین او چه خالی و تدرسیم جوار بيجن. طبعا اهم شيء مروت جات ترسيه هي ازيات عصبي ازيات شكن عندنا ونزوفات سري وعمود فقري او نخاع شوكي او بشكل عام شكن عندنا اطراف دست نج اد نزوفات داخليه او بين قوسين كبد نزف تيتشب او طحال تيتشب طبعا اليا جا تشاو ازيات شد بن نفسها اليات ممكن ازيات انفجاري بن طبعا بس وقت ما جو مبادئ العلاج او تشاوا باليكاريه بيرابس شر كسيج جيكي دور بلند في كتبه نفسها مبادئ انه تشاوا كسيج تقين كذا تشوبه فخطوات اساسي جيره هي اي بي سي بغض النظر انه نخش قيسي بريندار از باكد انه نخش تنفسه استجابايني عصبي هواي بمرض اشتغل يا نا اشتغله زانبه شبير شبو نافي على الاقل ناس اد دوا نبض خب ابيجي قلت شانك باشن وهي درباينك انك طبعا اد خطوات نقل نفسها خطوات نقل كسي قد التقيني دابا انه اذا شوا حمايه عمود فقري بكم اذا شوا بنفسها وضعيه ونا بنقلينم سر نقاله ونا بقينا مستشفى. تونامي نخوشك هات درب خارج جيبويري دا بس نشكستن لي خواتك نا خوين جاكي خويني خنجي هيا ونا دوركا وتي يعني هالمايو ذاك تشوتي او تشيرتي خوستن حتى من جيب اكدم زمان عربي جنوب اكدم كاتم او جرب على الاقل كدمات يعني او انا في حاله بس عادة لون الجلد تغير يان شين بوي يان صور بوي أهم شيء مرو بأكد إنه أو كدمة مظن نابه يعني حرب حرب طالما مظن نابه فتو ورم دموي هندرد بن جلد تنا فأف أف شخص فقط بس مرو بوزيدين سر وراحة وتثبيت يعني إنه. Tu bi wedayîkê bihêl gi nefsa wedayê bimîn raha ew gi tu hil di jor piçekî wê gelekî baş bi û hinek bûz deyni ser. Ji ew wermayê deynî. Ew wermayê na kêm bibe ne tiştekî. Mesela ji ji wanekê bi ekirê sotekî ji war çêkê tîşkê ji bo şikestin şek hebî. A muhim ji me re eno ev hale ne muheddid lheyat ewel şî. Temam fe tetîbar bike ji kesê gi ne ji ewlewiya me ji saha teqînê de eno mero wî na riayet bike. Temam. فاف اشخاص دبن مرحله دوا بس بشكل عام نأزيات مهدد الحياة وتدبيرها gelekî بسيطة. Tu nake her tê em li vir karmendê me êgo nexweşa diguhezin cihê me nexweşxane waneke û heyva sor a Kurd e. Ew jî tê ew gelek tirmbêlê waneke hene ê hewariyê. Ew dîmenkî me ji wê nemra waneke xelk nas kê. Tu nexweş niha giha nexweşxanê. Nexweşxanê çi vê te got çi tiştê pêşiyekê ji war bike. خطوات ê destpêkê di mero dikin nefsa خطوات كادر اسعافي saha تخينه de dikin em diekidin انه جا طبعا بشكلكي معمقتر اول شيء em diekidin انه هوا او هلما وي دروته ادوا قدلي نالت كفيانا اسيا ام وريدك جرفتكن نزف هب ام نزف تسكنين ام وريدك جرفتكن ام ببلشن سواء او نزفا قد ام جرب عوضين اد her kes em zimra zimrawînî xwînê nas dikin bê çî em eynak ji xwîna wî dibin heger la semahella bi hacet bû ev nexweş ev eyne ceme mewcûd be piştî em ekîdîn ino te eziyatê muheddid li heyat tune ne îja em dibin tiştek Nemra hêva sor ji bo temaşevanê me 0996 877 447 ev nemra hêva sor ji bo hewariyê ji bo nexweşa guhêzina nexweşxana cihê bûyera cihê çikanakî û gelek tornavîda îsaf hene ji bo îsa. Em giyabûn. Hem nexweşa te nexweşxanê birîndar. تمام اذا وريدك جربتكن ام اكيد انه تأزيات اول شيء مهدد للحياه انا دور ام درن ازيات بسيط مثلا نجي دشم كان صورتك نجي بقرن او او دستينا او صورتك طبقي محوري او ايكو اجراءات تشخيصي يعني بس طالما نخش تأزيات مهدد للحياة هنا فندعي إجراءات تشخيصي يعني إيكو طبقي إلى ما هنالك خطوات هنا A B C جاز نخش وقت بنقل لبر الأمان يعني دورة كامل وإجراءات خوش. تون همه وگرنه او خاله پیش که تو تخوازن خلق جهبویره کم نبی بس تخوازن خوش خلق ورین خوشخانه شبو خوینه بدن يعني خلق خوشخانه کم بن غم ناکی. جبال كاريج بوي خوينيج بوي درمانة. طبعا. شيء باش من التيم دراسة تقصير ناكن طبعا. طبعا حالات ولو خاصة هجمارة بريندارة قالك من ممكن نخش بحاجاتي كميات مزنج خويني وطبعا تشخيصي خوين نهبة اكيد نخش رشاترة. فمهم دول لحظة انه كسر قريب تبرع بك بخوينه. خوشخانة تایبەتی گشتی تمام. خاصة زمرن هن النت متوفر خاصة زمرة سلبي يعني. فمرو تم احتمال داتين انه افنا خوش زمراوينا سلبي به او کس پرتنه به او کس جهلینا هین نزانه بش پیش بویه. فنخوشته بكادر اسعاف ام ناس ناكن ب كي بيري او دوي لحظه او هناك بير هن او كي رقم هنك ازبوار بشتم فينا خوشينا. فكي كسي قريبه تبرع بخونه بكدوي لحظه اكيد خبره ايمان اهلي ما تون ما تشيك تيبت هيك افيغو نخش جيب ورا دوهزنا نخش بترميل خوي ايه ترميل ايه عادي يعني او تشو تخستن كسي نخش ترميل خو ترميل كا تيبت بن. لانه يا اسعاف هناك حمود تشتري يعني. ها انا هو وقت بس ذو حدين يعني. مطلوب جوانا اول شيء بهنج كادر طبي انه كاري خبكه يعني نناقش السلسله كادر طبي بن انه حيان كاري خبكه هذا دواء فقط التزام التوصيات بكنها غير خوين لازم بجنا خشرة وجود اوان صراحه ضروري يعني. ممكن زائد قراري بستنين ممكن تدبير انا خوش. دور اختي يقول خوش بقهز يعني نقلنا خوش جهه ويري يعني الكرسي هذا وجاند بن. هيك هناك بشي اوجي تعديل نخوش تكين. يعني بيكابا ده باش ده بشي تشيكي راست بي. تماما. وقت ما جو آليا نقل انا خوش دورك جلجي مثلا لي بانه تأزياتنا دشك جنا خوش رح ياقد وينا بقينا مستشفى. فمهم مروزاني بتشاوانا خوش بنقلنا نفس وضعية وينا آد الساحة. Teqînê de ew ey sebeb ew ketin de nefsa wedaya gilê bû bi nefsa wedayê ke qit'ake em rajine wî natêxin serê. Gelek spas doktor. Tişta tê zêdekê tiştekî tê bêjî. Ana a نقطة أساسي أو كما قلت صراحة di saeta ewil de di piştî hadise çêdibin ev saet dewra wênê esasî ne ji textora re ji ber ku textor ne mewcûd in cê teqînê de fedora esasî ji kadrê isafê tê heya ji anzîmê sêr û qewanîn nazimê li turuq yanî Rê bi nazû nexweş bin. Çi qeysî kadrê tenî îsafî û seyaratê tenî îsafê û çi qeysî we'ya xelkê zêde be çi qeysî nisba wêna nisba van wefiyata yê li hiyê 55% dikêm dike. Gelek spas doktor saeta de xweş bî spasiyat. Saeta de xweş dike Ridwan. Gelek spas. Temaşvanê jî heta pêncşemba werê xeleke nû dem sê piştî nîvro xeleke zindî ya tunduristî ser kanal Rojava TV. Min di xêr û xweşiyê de dema bînê xweş bi xatirê we. Gelek spas.